بسم اللہ الرحمن الرحیم۔ زیر نیچے، زیر کو معروف پڑھا جائے اور مجہول آواز سے بچا جائے۔ زیر کی آواز نیچے کو جاتی ہے۔ حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، سا زیر سی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، زال زیر زی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر سی، ضاد زیر زی، طا زیر تی، ضا زیر زی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر ی، یا زیر ی، مشق، حمزہ زیر ای، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، را زبر را، دال زیر دی، ردی، فا زبر فا، ردی فا، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدا، شین زبر شا، ہا زیر ہی، شہی، دال زبر دا، شہیدا، ایبیلی، ردیفا، حمیدا، شہیدا، دال زبر دا، ہا زیر ہی، دہی، شین زبر شا، دہی شا، دال زبر دا، میم زیر می، دمی، حا زبر حا، دمی حا، فا زبر فا، دال زیر دی، فدی، را زبر را، فدی را، لام زیر لی، با زیر بی، لی بی، حمزہ زیر ای، لی بی ای، دہی شا، دمی حا، فدی را، لی بی ای، با زبر با، خا زیر خی، بخی، لام زبر لا، بخیلا، سین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیرا، را زبر را، حا زیر حی، رحی، میم زبر ما، رحیما، لام زبر لا، عین زیر عی، لعی، با زبر با، لعیبا، بخیلا، سخیرا، رحیما، لعیبا، با زبر با، عین زیر عی، بعی، لام زبر لا، بعیلا، میم زبر ما، حا زیر حی، محی، را زبر را، محیرا، را زبر را، خا زیر خی، رخی، سین زبر سا، رخیسا، لام زبر لا، خا زیر خی، لخی، با زبر با، لخیبا، بعیلا، محیرا، رخیسا، لخیبا، شین زبر شا، را زیر ری، شری، با زبر با،
شربا عین زبر ع میم زیر می عمی لام زبر لا عمیلا با زبر با را زیر ری بری قاف زبر قا بری قا خا زبر خا طا زیر تی خطی فا زبر فا خطیفا شریبا عمیلا بریقا خطیفا فا زبر فا طا زیر تی فطی خا زبر خا فطیخا قاف زبر قا را زیر ری قری با زبر با قریبا لام زبر لا میم زیر می لمی عین زبر ع لمی ع با زبر با را زیر ری بری شین زبر شا بری شا فطیخا قریبا لمیعا بریشا جیم زبر جا زا زیر زی جزی عین زبر ع جزیعا سین زبر سا قاف زیر قی سقی میم زبر ما سقیما غین زبر غا شین زیر شی غشی یا زبر یا غشیا نون زبر نا سین زیر سی نسی یا زبر یا نسیا جزیعا سقیما غشیا نسیا یا زبر یا سین زیر سی یسی نون زبر نا یسینا یا زبر یا شین زیر شی یشی غین زبر غا یشی غا میم زبر ما قاف زیر قی مقی سین زبر سا مقیسا عین زبر ع زا زیر زی عزی جیم زبر جا عزی جا یسینا یشیغا مقیسا عزیجا